ملا فاضل ءِ گور ءِ سنگ۔ نبشتہ یوسف گچکی۔ منی اے نبشتانک چد ءُ پیش دو وار پیسرا چاپ بوتہ۔ اولی وارا جولائی 982 ءَ ماں ماہتاک زمانہ بلوچی شال ءُ دومی وار اپریل 2021 ءَ ماں لبزانک ہب ءَ شنگ بوتگ۔ بلے ہمے میانجی ءَ ملا فاضل ءِ گور ءِ شک ءِ باروا دگہ لہتے نوکیں چیز دیما آرگ بوتگ انت کہ اشانی گیش ءُ گیوار کنگ المی زانگ بوہگا انت۔ پمیشکا گوں بازیں مٹ ءُ بدلیاں ءُ گیشیاں یک وارے ءَ گوں نوکیں دروشمے ءَ دیما آرگ ءِ جہد کتگ، تانکہ راج ءِ نوکیں ورنا ءُ وانندگیں مہلوک اچ اشاں سرپد ءُ زانتکار بہ بیت ءُ پہ وت تچکیں راہے شوہازت بہ کنت۔ یوسف گچکی، کیچ، 9 مئی 2014۔ سنگے اگاں چاتا کپیت، کرن ءُ دراجیں مدتے آپی شلاں ہیرت نہ بیت۔ انچوش بلوچ دردانگیں دور ءُ زمان ءِ پیہناں لیگار ءُ دنزین نہ بیت۔ انچو کہ یک کسانکیں سنگلکے تاں کرنانی کرنا چہ آپی شلانی سوبا ہورت ءُ بیگواہ بوت نہ بیت، ہمے ڈولا بازیں مردم وہدے کہ اے کوڑہیں دگنیا ءَ کاینت تہ گوں وتی اگل ءُ پہم، زانت ءُ گوں شریں کرد ءُ کارپداں وتی چار روچی زند ءَ یک انچیں ابدمانیں نشکے ایر کننت ءُ پشت گیجنت کہ اچ آواں ورنا تانکہ کرن ءُ باریگ بلیٹنت ءُ پدی بہ بنت، آہانی نام ءُ توار ءُ یات یک ڈولا ہست بیت ءُ تاجگ مانیت۔ او کہ بازیں وہداں سنگانی سر ءِ نشک ہم رونت ءُ گار بنت، بلے چشیں مردمانی نام تاں روچ ءِ محشر ءَ ہست بیت ءُ مانیت۔ بلوچی زبان ءِ شکر گپتاریں شاعر ملا فاضل اچ ہما نامداریں سراں یکے کہ تنکہ بلوچ راج ءُ بلوچ ءِ شہدیں زبان ہست انت، آئی ءِ نام ءُ مرواردیں گپتار ہست بنت ءُ ماننت۔ چونائی ءَ ملا فاضل ءِ زند ءُ آئی ءِ شاعری ءِ باروا تنیگا تاں سک باز نبشتانک ءُ پٹ ءُ پولی سیاہگ نبشتہ کنگ بوتگ انت، بلے منی اے نبشتانک بیرگ ءَ آئی ءِ قبر ءِ سرون ءِ منڈ اتگیں سنگ ءِ باروا انت۔ ملا فاضل رند ءَ کہ آئی ءِ ادیرگ ماں مند ءِ سورو نامی ئیں میتگے کہ مروچی باندا مند ءِ بنجاہ ءُ تحصیل ءُ ایندگہ دفتر ہمدا انت، ہمے گورستان ءَ انت۔ آئی ءِ زند ءُ شاعری ءِ باروا چہ درستاں گیشتر پٹ ءُ پول مئے نامداریں لبزانت، زبان زانت ءُ نگدکار ہدامرزی واجہ بشیر احمد بلوچ ءَ کتگ کہ اے ردا واجہ ءَ ملا فاضل ءِ شعر نز آورتگ انت ءُ شپچراگ ءِ نام ءَ ماں کتابی شکل ءَ اچ بلوچی اکیڈمی شالکوٹ ءِ پلو ءَ چاپ جتگ انت کہ ہمے کتاب ءِ بندات ءَ واجہ بشیر احمد ءَ ملا فاضل ءِ زند ءُ آئی ءِ شاعری ءِ سرا یک جوانیں چمشانکے ہم داتگ، بلے اے انگہ یک مزنیں پٹ ءُ پولے لوٹیت تانکہ اے باروا ہرچی پہ جوانی ءَ پدر بیت ءُ پہ دگہ گیشیں پٹ ءُ پولے ءَ تنیگ مہ بیت۔ چو کہ ہمے کتاب ءِ تاکدیم نمبر 5 ءَ ملا فاضل ءِ واجہیں پت ءِ نام، ٹک ءِ نام ءُ یا کہ جاہمنند جاگہ ءِ نام ءَ ابید دگہ ہچ نیست۔ ہمے پیما کتاب ءِ تاکدیم نمبر 7 ءَ واجہ بشیر احمد یک جاگہے نبشتہ کنت کہ ملا فاضل ءِ چک ءُ پسائندگاں مہراب نامیں یک زہگے تاں ہمے زوتاں زندگ ءُ ہست بوتگ۔ نوں اے ہبر ہمے ہالا سہرا کنت کہ ملا فاضل ءِ چک باز بوتگ انت، وہدے کہ اچ پٹ ءُ پول ءَ اے پدر بیت کہ ملا فاضل ءِ چک ایوکا ہمے یکیں مہراب نامی بوتگ۔ ہمے پیما بازیں پٹ ءُ لوٹے ءَ پد ملا فاضل ءِ پیرک ءُ بن پیرکانی نام تاں پنچ پشت ءَ دست کپتگ انت کہ اشانی پکائی ءِ باروا مند ءِ دمگ ءِ بازیں مردماں جست ءُ پرس گپتگ کہ آ چش انت۔ ملا فاضل ولد چاوش ولد جنگان ولد دل مراد ولد سیاہل ولد شاہی۔ ادا جنگان ءِ مطلب ءُ مقصد جنگیان انت کہ باز مردم جنگیان ءِ نام ءَ جنگان ہم گوشنت۔ پمیشکا چاوش ءِ پت ءِ نام ءَ جنگان ءِ بدل ءَ جنگیان وانگ بیت۔ واجہ بشیر احمد وتی کتاب شپچراگ ءِ تاکدیم نمبر 4 و نمبر 5 ءَ ملا فاضل ءِ بیرانی و آئی ءِ قبر ءِ سر ءِ سنگ ءِ نبشتہاں چوش پیش داریت۔ کل من علیہا فان، تو یبقی وجہ ربک ذوالجلال والاکرام، وفات یاب جنت مکان فردوس آشیان، بر زبان یاد حقیقت راز دل و جان۔ ملا فاضل ولد چاوش بروز دوشنبہ بہ علت بیماری نیم سر رمضان المبارک نزد پیشین چون پیر شد عمرش گذشتہ، بہ مثل حاجیان احرام بستہ، میل کردہ جائے ساکن تمام پیشین۔ عمل قاسم ولد چاوش۔ بلے وہدے کہ ما قبر ءِ سنگ ءَ پہ ہورتی بچاراں، تہ اے ہبر پدر بیت کہ ایشی ءِ تہا بازیں ردی است۔ چو کہ لبز بزبان و یاد حقیقت ہر دو رد انت، چیا کہ قبر ءِ سرا توتی زبان و یار حقیقت انت و باز پہ جوانی ءَ وانگ بنت۔ البت لبز توتی ءِ تو صدر ءِ گڈسرا اتکا و وہدے کہ تی دومی بزاں نوکیں صدر ءِ بنگیجا کیت۔ اے دوئیں لبز سنگ ءِ سرا پرے رنگا نبشتہ انت۔ وفات یافت، جنت مکان، فردوس آشیان، تو، تی، زبان، یار حقیقت، راز دل و جان۔ ہمے پیما لبز حقیقت و راز دل و جان ءِ میانجیا یک دگہ لبزے محرم ہم اتکا، بلے اے لبز انچو پدرا بیت کہ نبشتہ ءِ بنداتا شموشگ بوتا و صدر ءِ توام بوگا پد نبشتہ بوتا۔ پمیشا اے لبز بزاں محرم حقیقت و راز ءِ درنیامگا، بلے چہ صدر ءِ ایندگہ لبزاں کمے برزترا چش کیت۔ یار حقیقت، محرم راز، دل و جان۔ دومی مستریں ہبر اش انت کہ واجہ بشیر احمد بلکیں نوں واجہ فقیر شاد ہم ملا فاضل ءِ مرک ءِ بیرانی ءِ سوب ءَ نیم سر ءِ نادراہی لیکیت و نبشتہ کنت، چوش کہ آ وتی کتابانی تہا قبر ءِ سنگ ءِ نبشتہ ءِ اے صدر ءَ پرے ڈولا کار انت۔ واجہ بشیر احمد گوشیت، بروز دوشنبہ بہ علت بیماری نیم سر، وہدے کہ رمضان المبارک ءَ رند ءِ لبز نزد پیشن نہ انت و در حقیقت ءَ اے سنہ انت کہ چوش نبشتہ کتگ، سنہ سبعین مائتین الف۔ دیمترا سنگ ءِ گڈسرا نبشتہ ایں فارسی شعرا واجہ بشیر احمد چوش نبشتہ کنت۔ چون پیر شد عمرش گذشتہ، بہ مثل حاجیان احرام بستہ، میل کردہ جائے ساکن تمام پیشن۔ بلے اگاں گوں ہورتیا بچارئے تہ سنگ ءِ سرا تچکیں پارسی شعر چش انت۔ قدہ چون پر شد عمرش گذشتہ، بہ مثل حاجیان احرام بستہ، بروز عید کردہ جائے ساکن، تمام خویش و عالم در فراقم۔ گور ءِ سرا لبز خویش و عالم چوش نبشتہ انت، خویش و عالم، کہ ایش گمانا سنگ ءِ سرا نبشتہ ءِ گیگ نہ بوگ ءِ سوبا یا کہ ہمے حرپانی بلوچی توار ءِ رہبند ءِ حسابا پرے ڈولا نبشتہ بوتگ انت۔ گور ءِ پادوم ءِ سنگ ہم ملا قاسم ءِ نبشتہ کتگیں یک فارسی شعرے، بلے اے سرجمی ءَ و چہ جوانی ءَ وانگ نہ بوت کہ ایشی ءِ گیشتری بہر ڈگار ءِ ہاکانی تہا کل ات کہ پہ ایشی ءِ وانگ ءَ یک مزنیں جہدے و ہورت گندی ءُ ہورت چاری یے درکار انت، تانکہ ایشی ءِ حرپ یک پہ یک ءَ ساپ وانگ بہ بنت۔ گور ءِ پادوم ءِ ہمے سنگ ءِ گڈسراں یک گردیں کشکے ءِ یا تو بگوش کہ گردانکے ءِ تہا بیرانی ءِ سال ہم نبشتہ انت۔ گور ءِ سرون ءِ سنگ ءِ سرجمیں و تچکیں نبشتہاں اگاں ما بچاریں تہ چوش انت کہ کل من الیہا فان، یبقی وجہ ربک ذوالجلال والاکرام، وفات یافت، جنت مکان، فردوس آشیاں، طوطی زبان، یار حقیقت، محرم راز دل و جان، ملا فاضل ولد چاوش، بروز دوشنبے، بہ علت بیماری، سیم شہر رمضان المبارک، سنہ سبعتین مادہتین الف، قدہ چون پر شد عمرش گذشتہ، بہ مثل حاجیان احرام بستہ، روز عید کردہ جائے ساکن، تمام خویش و عالم در فراقم، عمل قاسم ولد چاوش۔ ایش ات منی ہما کوہنیں نبشتہ کہ من اولی وارا 982 ءَ نبشتہ کرتگ ات۔ ماہتاک زمانہ بلوچی کوئٹہ ءِ جولائی 982 ءِ تاک ءَ شنگ بوتگ ات و پدا ہمے نبشتانک اپریل 2001 ءَ ماں ماہتاک لبزانک حب ءَ شنگ بوتگ ات۔ بلے ہمے میانجی ءَ ملا فاضل ءِ باروا واجہ فقیر شاد ءِ کتاب درپشوکیں سویل جنوری 2002 ءَ شنگ بوت و دیما اتک کہ ہمے کتاب یک واری پدا گوں بازیں مٹ و بدل و گوں گیشیاں یک واری پدا 2013 ءَ گوں وتی دومی چاپ ءَ اتک۔ وہدے کہ ہمے زوت ءَ ملا فاضل ءِ باروا واجہ ظہور شاہ سید ءِ کتاب شاہ لچہ کار ہم اچ یک دراجیں وداری ءَ پد مارچ 2013 ءَ منی یادی آتک۔ اچ اے دوئیں کتابانی دیما آہگ ءَ رند لہتے جیڑہی گپ دیما آتکگ انت کہ گیشینگ لوٹ انت۔ اولی ایراد ءَ واجہ فقیر شاد اے دیما کاریت کہ ملا فاضل ءِ قبر یا گور ءِ سرون ءِ و پادوم ءِ سنگانی بنی و کوہنیں نبشتہ دگر بوتگ انت و اے نوکیں دگر انت و انچو پادوم سنگ ءِ نبشتہ راہبنداں فرق انت۔ دومی جیڑہ ملا ءِ مرک ءِ روچ و وہد و پاسانی انت کہ دیما آرگ بوتگ۔ وہدے کہ سیمی ایراد یا کہ جیڑہ ملا ءِ عمر ءُ وہی ئیگ انت کہ چنکا سالی جتا یا کہ چنکیاس دراجیں عمری آئی ءَ کتا۔ اولی گپ اش انت کہ تاں حدے ءَ واجہ فقیر شاد ءِ گپ راست انت کہ پیسریگیں و انوگیں سنگانی نبشتہاں پرک است، بلے واجہ فقیر شاد ءَ ہمے کوہنگیں سنگ چمے وت نہ دیستہ و آ وتی کتاب درپشوکیں سویل چاپ 2013 ءِ تاکدیم 66 ءَ نبشتہ کنت کہ من وت جون 2009 ءَ ملا ءِ قبر ءِ زیارت ءَ مند ءَ شتوں و آ وتی درستیں ایرادانی بنیاد ءَ اچ واجہ کامل القادری ءِ کتاب بلوچی ادب کا مطالعہ چاپ اکتوبر 976 ءَ و اچ واجہ رحیم مہر ءِ نز آورتگیں تاکبند ملا فاضل ءِ زند و آئی ءِ ازم تاکدیم 12 ءَ زرتگ ات کہ وت واجہ رحیم مہر ءَ ہمے اچ واجہ بشیر احمد بلوچ ءِ کتاب شپ چراگ ءَ بدل زرتگ ات۔ واجہ کامل القادری وتی ہمے کتاب ءِ تاکدیم 250 ءَ نبشتہ کنت کہ ابراہیم نگوری، جن کے ساتھ عربی و فارسی دان ملا سعد اللہ کینگی اور ملا محمود بھی تھے، نے میری فرمائش پر ان کے قبروں کے لوح مزار کو نقل کر کے بھیجا، جو میری خوانندگی کے عین مطابق تھے۔ اس طرح میرے علاوہ اور لوگ بھی اس شہادت میں شامل ہو گئے۔ سنگی لوح مزار نہایت خستہ ہو چکے ہیں اور امتداد زمانہ سے عبارت روز بروز محو ہوتی جا رہی ہیں۔ نوں ادا گپ کیت اوشتیت کہ واجہ کامل القادری وت اچ بلوچی زبان ءَ نابلد و ناسرپد انت۔ یک اردو وانیں و گشوکیں مردے ات۔ بلوچستان ءَ بازیں وہدے گوں ادے ادب دوست، شاعر و دانشوراں ہور بوت۔ چیزے چہ من، چیزے اچ تو کرت و بلوچی لبزانک ءِ باروا لہتے نبشتانکے جم کرت۔ آ وت گوشیت و اقرار کنت کہ من پہ اے کارا ابراہیم نگوری ءَ را دست سک کرت۔ نی ادا بلوچی یک بتلے دپا کیت کہ چاکراں چوکر، چوکراں زمبل کش۔ بزاں من پہ کاریا ترا گوشاں و تو پہ ہما کارا دگری ءَ را گوشئے۔ اے رنگا ما چون گوشت کنیں کہ واجہ کامل القادری ءِ دیما آورتگیں نبشتہ تچک و یک و ٹک انت و ایش تاں کجام حدا آتھنٹک انت؟ چیا کہ ہمے نبشتہ ءِ اولی سدر ءَ لبز فردوس عالی شان داتگ کہ ہچ ڈولا نہ جڑیت۔ اے گپ ءَ ہرکس زانت کہ پہ مرتگین ءَ ماں فارسی زبان ءَ عالی شان نئیت، بلکیں لبز فردوس آشیاں کارمرز بیت کہ ایشی ءِ مانا انت بزاں فردوس ءَ، بزاں بہشت ءَ ہند و جاہے بہ بات۔ واجہ فقیر شاد وتی کتاب ءِ تہا یک دگہ ایرادے چست کنت کہ نوکیں نبشتہ دروگیں و وت ساچین انت۔ آ گوشیت، چہ ادیرہ ءِ بندگ ءَ پد شک ءِ سرا آئی ءِ بیرانی چہ نیم سر ءِ نادراہی ءَ دوشنبہ ءِ روچگانی ماہ ءِ سیمی روچ ءَ 1270 ہجری نبشتہ کتگ، وہدے کہ ادیرہ ءِ ڈنی نیمگ ءَ دوشنبہ 30 مئی 1854 نبشتہ انت۔ بلے ادا اے دوئیں گپانی سرا ہیال گور کنگی و چارگی انت کہ چہ ادیرہ ءِ بندگ ءَ ساری شک ءِ سرا آئی ءِ بیرانی ءِ روچ، ماہ و سال تہنا 1270 ہجری روچگانی ماہ و دوشنبہ ءِ روچ رسیت۔ چہ آئی ءِ ادیرہ ءِ بندگ ءَ رند و دو نوکیں چیز گیشیں رسیت۔ یکے فارسی ءِ لچہ ءِ دومی بند و دومی سہم روچگانی ماہ۔ بزاں نوں ادا آئی ءِ بیرانی دوشنبے روچگانی ماہ ءِ سہمی روچ 1270 ہجری ءَ بوتگ۔ اے گپ دلگوش کرزیت کہ روچگانی ءِ سیمی روچ کہ ادا نبشتہ کنگ بوتگ، آہاں الما چہ کماش، زانتکار، پولکار و دپترزانتے ءَ چہ رستگ و وتی نیمگا نبشتہ اش نہ کتگ۔ واجہ فقیر شاد دیمترا نبشتہ کنت کہ قبر ءِ نوکیں شک چہ ادیرہ ءِ بندگ ءَ ساری مند ءِ مستوفی ءَ نبشتہ کنائینتگ۔ من ہمے مستوفی ءِ زانگ ءِ خاطرا مند ءِ تحصیل ءِ یادداشتی دفتر، ریکارڈ بک تپاسائینتگ و چہ لیویز ءِ ہما کوہنیں سپاہیاں جست کنائینتگ، بلے تنی وہدی ہما مستوفی ءِ نام زانگ نہ بیت کہ کئے بوتگ۔ واجہ شاد ءِ اے ایراد ءِ پسو ءَ من چوش دیاں کہ 980 ءِ گرماگ ءَ، گمان ءَ کہ اگست یا ستمبر ءِ ماہ ات، من مند ءَ پہ ملا فاضل ءِ گور ءِ زیارت ءَ و ہمے سنگ ءِ چارگ و وانگ ءَ شتاں۔ اے روچ ءَ منی دیدگیں دوست واجہ تحسین گورگیج آپسری ولد حاجی رسول بخش مند ءِ نائب تحصیلدار ات۔ اے ہمے مستوفی انت کہ واجہ فقیر شاد آئی ءِ لوٹوک و نام ءِ زانگ ءِ واہگدار انت۔ سباہ ءِ سرا واجہ تحسین ءَ من ءَ برت، ملا فاضل ءِ ادیرگ پیش داشت۔ ملا فاضل و آئی ءِ برات ملا قاسم ءِ گور کش مہ کش ءَ، آ کہ یک کسانیں چار سروگیں ادیرگے ءِ تہا اتنت کہ ہمے ادیرگ تحصیل ءِ پشت ءَ مات کشک ءِ لمب ءَ ات۔ گور ءِ شک پرشتگ ات و سک واناک نہ ات، بلے انچو کہ من پہ ہمے کار ءَ اتکگ اتاں، سنگار ءَ ششت، آپ جت و لبزاناں گیشینان کت۔ دومی وار ءَ اچ نزیک ءِ اسکول ءَ چاک آورت، ہورت کت و درچتگیں جاگہاں پر شانت کہ بلکیں اے رنگ ءَ کار شرتر بہ بیت کہ اچ ایشی مزنیں کمکے رست۔ پدا من گوں ہورت چار ءَ میگنیفائر ءَ یک یک لبز چارت و درستیں نبشتہ سرجمی ءَ ونت انت۔ گڈسرا واجہ ملک محمد عمر مسعودی لوٹائینت و آورت و گوں آئی ءِ کمک و تصدیق ءَ سرجمیں سنگ ءِ نبشتہ تچک کت انت کہ اے درستیں کار ءَ واجہ تحسین جان گوں من تاں آسرا ہمکوپگی ءَ اوشتاتگ ات۔ ہمے روچ ءِ بیگاہ ءَ واجہ تحسین ءَ مند ءِ چنتے سر و کماشیں مردم لوٹائینت کہ اچ ایشاں واجہ میر داد کریم رند کہ مند ءِ چیئرمین ات، واجہ ملک محمد عمر مسعودی، واجہ ملا محمود و واجہ وحیدی ءَ ابید دگہ سے و چار مردم اتنت کہ نوں نامش من ءَ گیر نیاانت۔ ما یک کسانیں کمیٹی اڈ دات۔ سبکیں چندہ پوڑی گوں ہمے نیت و ارادہ ءَ بوت کہ گور ءِ سنگ ءَ سر و دوبارہ مرمر ءِ سرا نوک کنیں۔ سرجمیں نبشتہ من واجہ مسعودی ءَ را داتنت و سرپدوں کرت کہ نبشتہ اے رنگ بہ بنت۔ واجہ ملا محمود ءَ سنگ ءِ باروا بہا زورگ و آئی ءِ نبشتہ ءِ ڈبہ وتی سرا زرت۔ واجہ شاد وتی کتاب درپشوکیں سویل دومی چاپ ءِ تاکدیم 55 ءَ نبشتہ کنت کہ یک مردے پہ دکانانی بندگ ءَ گار بریت۔ مند ءِ مہلوک کوکار و جگا کنت۔ گپ تاں تحصیلدار ءَ سر بوت و پیشی پاشی بوت۔ اے مرد ہمے ملا محمود ات کہ گوں ما دزکمکی ءَ ہوار ات۔ بلے اے کسہ ءَ را گوں ملا فاضل و ملا قاسم ءِ ادیرگ و آئی ءِ ادیرگ ءَ ہچیں سیادی یے نیست۔ ملا محمود ہمے گورستان ءِ گوریچانی پلوا ہمے داں کہ مروچاں آئی ءِ برپ ءِ کارجاہ ہوٹل انت، دکان بندگ ءِ نیت ءَ داریت۔ و گار مند ءِ مشہور و نامی ئیں ابدال و سرمست حاجی نور محمد ءِ گورا گور جننت۔ پمیشکا مند ءِ مہلوک ڈاہ و شور کننت و اے واجہ ءَ را مکن کننت۔ ایندگہ روچ ءَ سہب ءِ ویلا ہما مئے زیکیں مردمانی گوشتن و سوج ءِ پدا من سورو مند ءِ نزیکیں یک میتگے ءَ کہ نامی لبنان ات شتاں۔ اودا گوں یک کماشیں مردے ءَ کہ نامی نائک بیبگر ات دچار کپتاں۔ واجہ بیبگر چہ مکران ملائیشیا ءَ دچار کپتگ ات۔ نیاد و مجلس بوت۔ آئی ءَ ملا فاضل ءِ بنپد ءِ باروا منا سر و سوج دات۔ چاوش ءِ پت، پیرک و بن پیرکانی نام گوشتنت و اچیشاں ابید ملا فاضل ءِ دو و سے شعر دپگال کرت و منا دات۔ اے مچ من ریکارڈ کرتنت کہ تاں روچ مروچی گوں من ایر انت۔ ہمے روچ ءِ بیگاہ ءَ واجہ تحسین ءَ وتی سرکاری گاڑی ءِ سرا منا ملا چات، قاسمی چات، سمی چات، شہدادی چات و زیلبند ءِ کلات ءِ بانڈوانی سیل کنائینت۔ بلے ارمان ہمیش انت کہ ہما رنگ ءَ کہ سنگ ءِ نبشتہ من ونت انت، رد و بند داتنت و اے واجہانی دستا داتنت کہ ہمے ڈولا نوکیں سنگ اڈ بکننت، بلے آ ہا ڈولا نہ بوتنت۔ ہمے مٹ و بدلیاں کہ واجہ پکیر شاد پیش داریت راست انت، چہ کہ نبشتہ ءِ گڈسرا مغل بادشاہ جہانگیر ءِ لوگ بانک نورجہان ءِ گوشتگیں ہما شعر کہ وت ہمائی ءِ جند ءِ گور ءِ سرا نبشتہ انت، اے واجہاں ملا فاضل ءِ گور ءِ شک ءِ سرا نبشتہ کنائینتگ۔ نی نزاناں کہ اے ردی اچ ہدامرزی محمد عمر مسعودی ءَ بوتا یا کہ اچ ملا محمود ءَ۔ البت یک شری یے اے بوتگ کہ رند ءِ ورناہاں ہما کوہنیں و بنکی ئیں سنگ گار و برباد نہ کرتہ، بلکہ پلگارتگ کہ انگہ فاضل ادبی کاروان ءِ سنگتانی کنک ءَ ایر انت۔ اے وت، اے وتگڈ و وتساچیں و دروگے نہ انت۔ ہاں، ما اے گوشت کنیں کہ ہمے نبشتہ کنوکاں ردی کرتہ۔ دومی گپ کہ واجہ پکیر شادی چست کنت کہ ملا فاضل ءِ مرک ءِ روچ و وہد و پاسانی باروا انت۔ اچ آئی پسو دئیگا پیش واجہ ءِ سیمی جیڑہ ءِ ایراد ءِ نیمگ ءَ کایاں کہ آ ملا فاضل ءِ مرک ءِ علت و سبب ئیگ انت۔ اچ ایشی ءِ پسو ءَ رند دومی جیڑہ ءِ باروا تران کنیں۔ واجہ پکیر شاد ملا ءِ بیرانی ءِ وہد و پاسانی بابت ءَ یک وارے پدا سید ظہور شاہ ءِ رندگیری ءَ کنان ءَ گوشیت کہ 1270 ہجری انت کہ تاں یک حدے گوں 1862 ءَ ہمدپ بیت۔ وہدے کہ واجہ بشیر احمد و کامل القادری ہم ہمے سال ءِ سرا تپاک انت۔ ایشی ہر کس تپاک انت کہ سال بیرانی ماں حساب ءَ 1270 روچگانی ماہ انت و ہچیں شکی مان نیستی و گمان کنگ ہم نہ لوٹیت۔ ہاں، ہجری سالا گوں عیسوی سالاں یا کہ عیسویاں گوں ہجری سالاں ہمدپ کنگ ءِ یک رہبندے، یا بزاں فارمولہ یے است و مرچیگیں دورا اے کارا را انٹرنیٹ ءَ گیشتر تچک و آسان کتگ کہ ایش 1854 انت۔ ہاں، البت ہمدا کہ سنگ ءِ سرا سیم شہر رمضان المبارک انت، اشرا واجہ بشیر احمد و واجہ کامل القادری ءَ نیم سر بزاں مرگ ءِ علت گوشتہ، چیا کہ ادا اے لبز سیوم شہر انت کہ لبز سیم ءِ شد ءِ دنتان لڑتگ انت و شہر ءِ ٹک پرے رنگ ءَ اتکگ انت۔ شہر ءِ کہ اے ٹک اچ شین ءِ دنتاناں کمے برزا کپتگ انت۔ ہاں، یک گپے ءَ من گوں واجہ پکیر شاد ءَ 100 درسد تپاک کناں کہ بیرانی ءِ روچ دوشنبے نہ انت، چیا کہ اشرا من ہرچ رنگ ءَ کہ چارتا و تپاستا تہ روچ سے شنبے کیت۔ وہدے کہ انگریزی سنہ وہد و پاس 30 مئی 1854 ءَ تچک انت۔ روچی ءِ پد و پیش بوگ ءِ سبب اے بوت کنت کہ منی پہ یقین و گمان ءَ گوشاں کہ اے سنگ ءِ نبشتہ الم ءَ ملا فاضل ءِ مرگ ءِ اولی یا دومی روچ ءَ درچنگ و نبشتہ بوتگ، بلکیں ماہے کپے ءَ رند سنگ اش درچتہ و نبشتہ کتہ و گور ءِ سرا منڈتگ اش۔ پمیشکا بوت کنت کہ یک روچی ءِ پد و پیش بوگ ءَ را روچ ٹگل و مگل بوگ ءِ سوب ءَ سے شنبے ءِ بدل ءَ دوشنبے نبشتہ بوتگ۔ پمیشی ءَ من یک وارے پدا گوں پکیر شاد ءَ ہم تپاک آں کہ ملا ءِ مرگ ءِ سال ءَ روچگانی ماہ ءِ سیمی روچ ءَ دوشنبے نہ بلکیں سے شنبے بوتہ۔ ہاں، ادا منی یک دگہ نوکیں ہیالے و نوکیں گمانے کہ منی کانپول ءَ اتکگ کہ اے نیمگ ءَ اچ اد و پیش اچ ما کس ءَ دلگوش نہ داتگ۔ دیما کاراں کہ آ دلگوش کرزیت و چارگ لوٹیت، چیا کہ بوت کنت ہمیش مئے جیڑہانی گیش و گیوار ءَ کمکے بکنت۔ اے نوکیں ہیال مئے نبشتہانی وانگ ءِ ردی ہم بوت کنت۔ ہمے لبز ءَ کہ ما اے سیوم بزاں سیمی روچ لیکاں و شماراں، آ سیہم انت، چیا کہ فارسی نبشتہ رہبند ءَ سیہمی روچ ءَ سیہم نبشتہ بیت، وہدے کہ پہ سیمی روچ ءَ سہم نبشتہ بیت کہ ماں فارسی لبز بلد ءَ ایشی ءِ مانا سیمی روچ، مردگ ءِ سیمی روچ ءِ پاتیا نبشتہ انت۔ نوں اگاں ما ایشی ءَ را روچگانی ءِ ماہ ءِ سیمی روچ ءِ بدل ءَ سیومی روچ بہ لیکاں و بزوراں، تہ اے روچ دوشنبے بیت، چیا کہ انچو کہ من بندات ءَ گوشت کہ 1270 ہجری ءِ سال ءَ روچگانی ءِ ماہ ءِ اولی روچ 28 مئی 1854 ءِ روچ ءَ بنگیج بوتہ و 26 جون 1854 ءَ روچگانی سیومی، بزاں سیوم روچ انت، سیوم روچ انت و دوشنبے روچ کپیت کہ اے سالا روچگانی ماہ وتی 30یں روچاں سرجم کنت۔ پہ ایشی ءِ گیشتر سوگہی و محکمیا ہما فارسی شعر ءِ بنداں دیما کاراں کہ مارا پہ دگہ چیزے ءِ دلگوش دئیگا لاچار کننت کہ ہمے شعر نہ ایوکا مئے ہمے گمان ءَ محکم کنت، بلکیں وتی تہا یک بلاہیں مانائے داریت کہ انچوش کہ من گوشت کہ ما کس ءَ اے پلوا دلگوش گور نہ کرتہ۔ چون پیر شد عمرش گذشتہ، یا قدا چون پر شد عمرش گذشتہ، بہ مثل حاجیان احرام بستہ، بروز عید میل کردہ جائے ساکن، تمام خویش و عالم در فراقن۔ منی حسابا ملا قاسما کہ اے شعر آئی ءِ گور ءِ شک ءِ سرا نبشتہ کرتہ، انچو پہ دیمیں شعرے نہ کرتہ و نہ زرتہ، بلکیں اچ ایشیا یک نیمگیا عید ءِ وشیاں آئی ءِ بیرانی و جتائی ءِ کوہیں گم پروشنت و گار کننت۔ تہ دومی پلوا ما ملا ءِ عمر و وہی ءِ گمانا کرت کنیں۔ چون پیر شد عمرش گذشتہ، بزاں ادیں کہ مردم پیری ءِ آسرا رسیت تہ آئی ءِ عمر وتی گڈی کنڈگا بزاں کہ سر بوتہ۔ یا اگاں ہمے بندا دومی رنگا بچارئے، قدا چون پر شد عمرش گذشتہ، ہم ہما برز ءِ مانا و مطلباں داریت کہ قدہ ءِ سرریچی آئی ءِ زند ءِ توامی ءَ پیش داریت کہ اچد و دیم دگہ گنجائش نیست۔ دومی بندا بچار، بہ مثل حاجیان احرام بستہ، ہما سری بند ءِ دلیلاں گیشتر سوگا کنت کہ حاجی وہدے پہ حجا دیما کہ مکہ ءَ گور کننت، انچو کہ مکہ نزیک بیت، احرام بندنت، زند وتی گڈی آسرا کیت و مردگ کپن ءِ احراما بندیت۔ بروز عید میل کردہ جاہ ساکن، اش انت ماہ ءِ 30می روچ ءِ گواہی کہ من برزا پیش داشتگ۔ بزاں عید ءِ روچا آئی ءَ ہمدپ کرت و پہ وتی گڈی و ابدی جاہا روگ ءِ میل داشت۔ واہگی کرت کہ ہمداں زند اوشتات، ساکت بوت، دیما نہ شت و عید کہ گل و وشی و شاتکامی ءِ روچ انت، بلے آئی ءِ توامیں کس و عزیز آئی ءِ جتائی ءِ کوہیں گماں گوں دچار اتنت و اے وشی آہانی دپا جور بوتنت۔ نوں بیائیت ہمے شعر ءِ یکیں بند ءِ آدینک ءِ تہا ایشی ءِ مانا و مطلباں بشوہازیں و درگیجیں۔ پارسی لبز بلدا میل کردن یا میل داشتن ءِ مانا انت دلمانگ، واہگدار یا لوٹوک۔ و پہک ہمے رنگا ساکن یا جاہ ساکن ءِ مانا و مراد انت اوشتاتگ انت، جہمنند یا بے حرکت، بزاں زند ہمے عید ءِ روچا ہمدا اوشتات و دیما نہ جنزگ ءِ یا کہ نہ کنزگ ءِ دلمانگ و لوٹوک ات۔ زند گوں وتی گڈی نپسا ہمدا اوشتات، اڈی کرت، چیا کہ اے گڈی آسر ات، ابدی منزل ات۔ پمیشکا من گوشت کناں کہ گور ءِ شک ءِ سرا داتگیں اے شعر ءِ چاریں بند انچائیں بے مانائیں شعرے نہ انت۔ تاں حدے ءَ ملا فاضل ءِ مرگ ءِ علت و سبب انت۔ واجہ بشیر احمد بلوچ وتی کتاب شپ چراگ ءَ، واجہ کامل القادری وتی کتاب بلوچی ادب کا مطالعہ، چاپ 976 ءَ، ایشی ءَ نیم سر ءِ نادراہی گوشنت۔ وہدے کہ واجہ سید ظہور شاہ ماں وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ تاکدیم نمبر 310 ءَ و شاہ لچہ کار چاپ 2013 ءِ تاکدیم 53 ءَ جدری بزاں گرمپک نبشتہ کنت و لیکیت۔ بلے منی نزیکا اے ہر سے واجکار رد انت۔ پرچا کہ ادے من ہمے سنگ یا شک ہرچی کہ بگوشی کہ ونتا و چارتا تہ ایشی ءِ تہا نہ لبز نیم سر است و نیکہ جدری ءِ لبز مان انت، بلکیں ہمے نبشتہ ءِ چارمی سدرا، بروز دوشنبے بہ علت بیماری نبشتہ انت و لبز بیماری ءَ رند سدر بند بیت۔ ادا دگہ لبز جدری نیست و نگواہیت۔ منی ہما مہروانیں واجہ کہ ایشی ءَ نیم سر واننت، پہمنت یا کہ لیکنت، درحق لبز سیوم یا سیوم یا سیوم انت کہ سین ءِ سرا شدے و لبز شہر ءِ ٹک اچ شین ءِ دنتاناں برز ءَ چوش اتکگ انت۔ شہر ءِ ہمے ٹکانی برز ءَ کپگ ءِ سبب ءَ کسے ءِ گمان اش آ نیمگ ءَ نہ شتہ۔ پمیشکا اے لبز سیوم شہر نیم سر وانگ و پہمگ بوتہ۔ یک نکتہ یے یا ایرادے یا کہ شوہازگی گپے ملا فاضل ءِ سنوہی ءَ یا کہ آئی ءِ عمر ءِ دراجی ءُ شہار ءَ پاد کیت کہ آئی ءَ چینکہ سال عمر کتہ ءُ زندگ بوتہ۔ واجہ بشیر احمد شپچراگ ءِ تہا آئی ءِ عمر ءَ 70 سال یا چہ آئی ءَ سالے دو گیش گوشیت۔ واجہ پکیر شاد، واجہ ظہور شاہ ءِ رندگیری ءَ کنان ءَ آئی ءِ ودی بوگ ءِ سال ءَ 1200 ہجری نبشتہ کنت۔ چیا کہ واجہ سید ہاشمی وتی لبز امبار، لبز بلد، سید گنج ءِ تاکدیم 587، 88 ءَ ملا فاضل ءِ ودی بوگ ءِ سال ءَ یک اندازے ءُ گمانے ءِ ردا 1200 ہجری نبشتہ کنت۔ وہدے کہ واجہ پکیر شاد ہمے سال ءَ گوں ملا فاضل ءِ آر ءِ سال ءَ ہمدپ کنان ءَ گوشیت کہ اے روچ ءَ ملا ءِ عمر گمان ءَ 30 سال بوتگ۔ بچار ات درپشوکیں سہیل تاکدیم 5 اولی چاپ ءَ کہ ادا من گوں واجہ پکیر شاد ءَ تپاک کناں، چیا کہ گوشگ ہمے بوتگ کہ ملا فاضل ءِ عمر آئی ءِ مرگ ءِ وہداں 70 تاں 75 سال بوتگ۔ نی بچار ات کہ وت ملا ہمے آر ءِ بابت ءَ چے گوشیت۔ چار ات ءُ چارشنبے ات، ماہ ات ربیع الاولاں، ہجرت ءَ 1229 ات صاحب دلاں۔ ملا فاضل ءَ پہ وہد ءُ پاساں وتی شعر ءِ تہا اسلامی ماہ ءُ سالانی حساب ءَ کار بستگ کہ آ روچاں ہمیشی ءِ رواج بوتگ، چیا کہ مئے ہند ءُ دمگاں مئے مہلوک اچ پرنگیانی تاریخ بزاں عیسوی سن ءِ رہبنداں نابلد ءُ نازانتکار بوتگ انت۔ بلے مرچی وہدے کہ ما ہمے اسلامی تاریخ ءَ گوں عیسوی ءَ ہمدپ کناں، دیم پہ دیم کناں، تاں ایشی ءِ بزاں 23 فروری 1814 ءِ روچ بیت کہ پرے حساب ءَ اے آر ءِ سال ءَ تاں ملا ءِ مرگ ءِ سال ءَ اسلامی رہبند ءَ 41 سال گوستگ انت۔ وہدے کہ پرنگیانی سال رہبند بزاں عیسوی حساب ءَ اشرا 40 سال قبل بوتگ انت، چیا کہ عیسوی ہر 25 سال ءِ سرا ہجری ءَ یک سالے گیش کنت۔ ایشی مثال ءَ من چوش دات کناں کہ مکران ءَ گوکپروش ءِ جنگ عیسوی حساب ءَ جنوری 1898 ءَ بوتگ کہ مرچی 116 سالے گوستگ انت، وہدے کہ ہمے ویل ءِ اسلامی یا ہجری سالانی حساب رمضان 1315 ہجری انت۔ اگاں ما اشرا حساب بکناں تہ ہجری ءَ ہمے ویل ءَ را 120 سال بنت۔ برزا داتگیں ہار ءِ ویل ءِ سال ءَ دیما ایر کنان ءَ بچاریں تہ یک گمانی حد ءَ تہ ملا فاضل ءِ ودی بوگ ءِ سال 1776 تاں 80 عیسوی ءِ سالانی میانجی ءَ کیت ءُ اوشتیت۔ بلے دومی پلو ءَ واجہ سید ہاشمی وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ تاکدیم 310 ءُ شالاچہ کار ءِ تاکدیم 55 ءَ نبشتہ کنت کہ آئی ءِ مرگ گرمپوک ءِ سبب ءَ بوتگ کہ گرمپوک 40 تاں 45 سال ءَ برز ءِ مردم ءَ نہ گیپت۔ واجہ سید وت نبشتہ کنت کہ شالاچہ کار ملا فاضل کی وفات کا سن 1270 ہجری ہے اور ان کی عمر موت کے وقت 40 سے 45 سال سے کسی حالت میں زائد نہ تھی، کیونکہ ان کی موت چیچک کی وبا سے واقع ہوئی ہے، جس کی ان کے بھائی ملا قاسم نے لوح مزار پر جدری لکھا ہے۔ جدری عربی زبان میں چیچک کو کہتے ہیں اور کہتے ہیں کہ عام طور پر 40 سے 45 سال کے بعد چیچک نہیں نکلتا، جس کے معنی یہ ہوئے کہ شہ لچہ کار عمر طبی نہ پا سکے۔ چوش واجہ سید ہاشمی وتی گوشتگیں دوئیں گپاں وت پروشیت کہ یک نیمگے ءَ گوشیت کہ آ 1200 ہجری ءَ ودی بوتہ ءُ پدا دگہ کنڈے ءَ گوشیت کہ مرگ ءِ وہداں آئی ءِ عمر 40 تاں 45 سالاں گیش نہ بوتہ۔ پرے حساب ءَ اگاں ما سید ظہور شاہ ءِ اے دانکاں کہ آ اش ملا ءِ مرگ ءِ باروا گوشیت، باور بزانیں ءُ چادر ءَ بہ بندیں، تہ گندگ ہمے بیت کہ ملا ءِ ہما آر ءِ شعر کہ ما برز ءَ آئی ءِ گپ جتگ ات، اے شعر ءِ پربندگ ءِ روچاں ملا ءِ عمر پہ کلہے اچ یک دو سالاں گیش نہ بوتہ، یا گڑا چہ آئی ءِ ودی بوگ ءَ پیش اے شعر پربندگ بوتہ، پرچا کہ ملا فاضل ءِ شعر ءِ حساب ءَ اے آر 23 فروری 1814 ءِ روچ ءَ اتکگ۔ واجہ ملا فاضل مئی یا جون ءِ ماہ ءَ 1854 ءَ بیران بوتگ۔ اے گپ تچک ءُ پدر انت کہ یک ءُ دو یا کہ سے سال ءِ چکے اے رنگیں شعر پربست نہ کنت، ابید چہ یک پہتہیں ذہن ءِ باشعور ءُ بالگیں مردمے ءَ کہ جوانیں عمرے ءِ واجہ بہ بیت۔ پہ ہمیشا برزا داتگیں چاریں دانکاں رند منی شور و سلاہ ہمیش انت کہ ہما کوہنیں سنگ کہ وتی جاہا برجاہ و برجم انت و ملا فاضل لبزانکی کاروان ءِ سنگتانی کنکا ایر انت، باید انت کہ مئے لبزانکی گل گوں کیچ ءِ و بلوچستان یونیورسٹی ءِ مدد و کمک ءَ یک چنت باسکی ڈلے اڈ بدنت کہ ایشی ءِ تہا اچ کیچ یونیورسٹی ءَ واجہ ڈاکٹر صبور بلوچ، واجہ غفور شاد، اچ بلوچستان یونیورسٹی ءَ واجہ حامد بلوچ و واجہ رحیم مہر بلوچ، بلوچی اکیڈمی ءَ واجہ پناہ بلوچ و واجہ پروفیسر یوسف بلوچ، اچ بلوچستان اکیڈمی کیچ ءَ ورناہیں مقبول ناصر و ندیم اکرم و اچ دریابار ءَ واجہ فقیر شاد ءَ بزورنت کہ اچ پٹ و پول ءِ رپک و رہبنداں سرپد انت، ہمے سنگاں پہ ہورتی و پہکا بچارنت و وانگ ءِ جہدا بکننت و یک راہے دیما بیارنت۔ ماہتاک بلوچی کوئٹہ، مئی 2014۔ History maker Balochi.